خط لکھݨ دا کہیں دو زمانہ تاں نئیں، ایویں روح آکھ ڳئے بس ملاقات دا۔ 5 روپے دا لفافہ ادھارا گھدم، پتہ تیکوں تاں ہے میݙی اوقات دا۔ لوڑ کاغذ قلم تھئے تحریر لو، او وی سو در پھراں رب دی کائنات دا۔ ہݨ کاغذ قلم ݙوہیں موجود ہن، جھڑ جھلیندا نی اکھیں توں برسات دا۔ ہتھ کاغذ دو نیندا شٻاہروں تھیندے، خط لکھݨ دا وی مسئلہ ولا بݨے۔ بدقسمت جو ہاں تہوں ملاقات دا، جے کوئی رستہ بݨے او کل اللہ بݨے۔ اوندے فوٹو تاں ہن دل جھلیجݨ کیتے، کن سکدن سڄݨ دے الا واسطے۔ اکھ لوندی اے سانول دے نخرے کیتے، ہاں ہݙکدے اوندی ہر ادا واسطے۔ حال اوکھے تاں ہن پر گزردی پئی اے، ساہ سکدن سڄݨ دی ہوا واسطے۔ ترس کیتا نی کہیں آکھیا ساریاں کوں ہم، یار کہیں نی ملایا خدا واسطے۔ جیندا بندہ ہاں بندگی کرینداں جیندی، جیندا کلمہ پڑھیم مصطفیٰ واسطے۔ اوکوں آکھیا تاں ہم او منے نہ منے، میݙا وس آ ایہو التجا کر کھڑاں۔ میکوں غربت جو ہے یار نکھڑیا ڳئے، یار غربت دے راہیں جدا کر کھڑاں۔ یار سݙݨ دا کم اے سݙ اے خدا، کم معمولی اے کم دی کوئی وبا تاں نئیں۔ توں جو آکھیں مہینے دے بعد آ ویسی، میݙی زندگی میݙے ناویں ہبہ تاں نئیں۔ موت چولے کوں چمبڑی اے چھوڑیس ولا، موت جابر اے جڳ تے کئی ذبح تاں نئیں۔ خوف ہیندا تاں اے تیکوں آہدا کھڑاں، ڳالھ حق سچ دی اے، سکڑی طبا تاں نئیں۔ یار سݙ ݙے میکوں، میکوں شایاں نہ ݙے۔ جود میݙا یکا لوسی لبا تاں نئیں۔ اڳے ڳالھیں دے وچ دیر ٻہوں تھی ڳئی اے۔ کئی مہربانی مولا عطا تھی ونڄے۔ اکھ نوٹاں جو سہی جݙاں بھالاں ولا، میݙا موجود بس دلربا تھی ونڄے۔ ڳالھ ہکا اے بس جے منیندیں ساݙی، یار سݙ ݙے ساکوں اوندو پیغام کر۔ کئی فرشتے کوں پٹ پر تے چاتی آوے، ہݨے ہݨے روانہ کوئی احکام کر۔ اتھاں ونڄیں جو سہی ونڄ کے جھٹے نہ چا، میݙی غیرت کوں مولا نہ بدنام کر۔ کھل الاوے اتھاں اوکوں کاہل کرے، اوندے آنݨ دا ایجھا کوئی نظام کر۔ باقی ڳالھیں زمانے جا تھیسن پیاں، ویلو ویلو سائیں نہ اتھائیں شام کر۔ خان آوے جو سہی ہووے کھلدا ہویا، تیݙے احسان ہوسن غریبیں اتے۔ خلق سݨ کے ملنگ دنگ تھیسی پئی، ریس کر کون سڳدے نصیبیں۔